لا، اني بصراحة يعني كلش هواي كان عاجبني احضر عرسك، بس شوية والله صار عندي شغل. عادي عادي، أقول لك لما صار هيك مشاكل أصلا كل أحد بطل يجي، يعني يخافوا يوقفوا المطار يصير شيء. ليش اكو مشاكل؟ انا ما اعرف. تلفزيون. اني اصلا التلفزيون ما شغله. لا. شوفي، اني على فكرة اني يعني بال social media ما اقلب، كل شيء ما اشوف، و TV هم ما اشوف ابدا. يعني اني تدرين شنو؟ افتح مثلا تيك توك، اصور فيديو واطلع، خلاص. اجي افتح live، اسد ال live واطلع، خلاص. مرات هيك العصر اطب اشوف يعني كيكاتي شنو ناشرين، مثلا فيديوهات هيك حلوة، اسوي repost repost واطلع، خلاص. يعني ما ادخل، يعني اني من الاشخاص اللي ما الزم تليفون ابدا، قليل جدا. طب okay، ما تشوفي تلفزيون، ما تمسكين تليفون، شنو تسوين؟ يعني تجلسين كذا؟ لا لا، ما اجلس كذا. يعني عندي اروح للجيم، عندي تصاميم، اسوي تصاميم ملابس، عبايات، انزل للبحر اتمشى، اقرا كتب. يعني ما عندي وقت الزم تليفون، قليل جدا. أنا بس تشيني أنا هيك وجلوس وامسك التليفون. لا، ما احب التليفون انا هواية، ما ابد ما احب ال phone ابد. أنا كثير أحب ال game، حتى إذا ما أكلم مع حدا، ما أحكي، ما أشوف، ألعب game. ها، تلعبين game. اني هماتين العب game، بس مو بال phone، لا، بالحقيقة. اي بالحقيقة العب game. كيف؟ شنو كيف؟